أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله عز وجل: وهل أتاك حديث موسى إذ رأى نارا، إلى قوله بالواد المقدس طوى. مانا بۇ ئاللا تائالانىڭكى مانا بۇ ئاللا تائالانىڭكى ھەل ئەتاكە ھەدىسۇ مۇسا ئىز رەئە نارەن دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تارىخىنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق. بۇ توغرۇلۇق ئىمام بۇخارىي ئالدىدا بىر قانچە باب مۇسا ئەلەيھىسسالام توغرۇلۇق بۇ بابچۇ قويدى ئەمدى. ئەمدى يەنە بىر باب بار مۇسا ئەلەيھىسسالام توغرۇلۇق. ئەمدى چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا بولغان ۋەقە بەك ھېلىقى ئۇزۇن. بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى تارىخىدا ناھايىتى جىق ئىبرەتلىك مۇشۇنداق نېمىلەر، دەرسلەرچۇ بار. دەرسلەر بولغاندىن كېيىن، شۇڭا بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ زىكرى قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردە دېيىلىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان يەھۇدىينىڭكى ئۆزى بۇ دۇنيا تارىخىدا ئاجايىپ بىر مىللەت بۇ. بۇ پەقەت شۇ ھەقىقەتكە قارشى تۇرۇپلا كەلگەن، شۇ ئىلاھىي قانۇنغا قارشى تۇرۇپ كەلگەن، ھەر قانداق بىر ۋاسىتىنىڭ ئۆزىنى، مەيلى ئاشكارا، مەخپىي، بۇنداق بىر ۋاسىتىنىڭ ئۆزىنى بۇلار قوللىنىدىغان بىر مىللەت. شۇ خەلق بولغاندىكىن شۇڭا قۇرئانى كەرىمدىمۇ بۇلارنىڭكى گېپىنىڭكى ئۆزى ناھايىتى جىق دېيىلىدۇ. ھەم ئەمەلىيەتتىمۇ ئىسلام دۇنياسىغا، مۇسۇلمانلارغا، مانا بولۇپمۇ زەرەرنىڭكى ئەڭ جىقى مۇشۇ يەھۇدىي، يەنى ئىسرائىل دېگەن يەردىنچۇ كېلىۋاتىدۇ. ھەر قانداق بىر يامان ئىشنىڭكى ئارقىدا بىۋاسىتە ياكى ۋاسىتە بىلەن ئۇلارنىڭ قولىچۇ بار. بۇ ئەمدى. شۇڭا بۇ ۋەقەنىڭكى ئۆزى جىق دېيىلىشلىكى سەۋەبچۇ مانا شۇ. ئاللا تائالا، ۋەھەل ئەتاكە ھەدىسۇ مۇسا ئىز رەئە نارەن دېگەن ئاللا تائالا شۇنداق دېدى. ئايا ساڭا ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام مۇسانىڭكى تارىخىي ئەھۋالى، يەنى مۇسانىڭكى گەپ سۆزلىرى، ھەدىس دېگەن مايانىڭكى ئۆزىدە كالام ياكى بولمايدۇ تارىخ، يەنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بولغان بىر ۋەقەلەر بار. شۇ ۋەقە ناھايىتى مۇھىم بىر ۋەقە. شۇ ۋەقەنىڭ ئۆزى ساڭا كەلدىمۇ بۇرۇن؟ سەن بۇنى بىلەمتىڭ؟ قانداق دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نېمىنى كۆرگەن، ئوتنىچۇ كۆرگەن. ئوتنى كۆرۈپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئايالىغا، بالا-ۋاقىسىغا، سىلەر مۇشۇ يەردە تۇرۇپ تۇرۇڭلار. مەن ئاشۇ ئوت بار يەرنىڭ ئۆزى، چۈنكى مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ھېلىقى مەديەن، ئۆزىنىڭكى ئىراقتىن، ئاشۇ يەردىن چىقىپ، شۇئەيب ئەلەيھىسسالامنىڭ قېشىدىن، ئۇنىڭ بىلەن قىزى بىلەن نىكاھ قىلىپ، شۇ كېتىپ بېرىشتا، مانا شۇ پەلەستىن تەرەپكە قاراپ، شۇنىڭ بىلەن، مۇسا، نېمە، بەنى ئىسرائىل مىسىر تەرەپكە قاراپ ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام ماڭىدۇ، ماڭىدۇ، ئەر-ئايال. بۇ يەردە بالىسى بولغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر يەردە، بىر تاغدا بىر ئوتنى كۆرىدۇ. ئوتنى كۆرگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام شۇ يەردە ئايالىغا دەپ، سىلەر مۇشۇ يەردە تۇرۇپ تۇرۇڭلار، مەن ئاشۇ يەرگە بىر ئوتنىڭ قېشىغا بېرىپ باقاي. ئۇ يەردە بىر خەۋەر بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ھېچ بولمىدى دېگەندە شۇ ئوتنىڭكى ئۆزىدە مەن سىلەرگە ئىسسىنىدىغان بىر چوغنى ئەكېلىشىم مۇمكىن دەيدۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇ يەردە ئاللا تائالا بىلەن رەسمىي سۆزلىشىدۇ. ئۇ جاينىڭ ئۆزى نېمە؟ مانا بىر ۋادى مۇقەددەس. يەنى ئۇ بىر يەركى ھازىرقى سىنا يېرىم ئارىلى دېگەنچۇ شۇ. مانا ھازىرقى مىسىرنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە، شۇ مىسىرنىڭكى دائىرىسى، چېگرىسىنىڭ ئىچىدە بولغان سىنا يېرىم ئارىلىنىڭ ئۆزىدە بۇ يەردە ۋادى مۇقەددەس. بۇ يەردە مۇقەددەس دېگەننىڭكى ئۆزى بۇ نېمە ئۈچۈن دېسە، چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەبىل تۇر دېگەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاللاغا مانا گەپ قىلىشى، مۇسا ئەلەيھىسسالام ئاللاغا گەپ قىلىشنىڭكى ئۆزى شۇ يەردە شۇ مۇقىملاشقان. ئانداق بولغاندىكىن بۇ جاينىڭ ئۆزى نېمە بىر بايابەن ناھايىتى مۇقەددەس. ئىننەكە بىل ۋادىل مۇقەددەسى تۇۋە دېگەنچۇ شۇ. يەنى ۋادى مۇقەددەس دېگەن نېمە؟ تۇۋەن. تۇۋا دەپ ئاتىلىدىغان نېمە ئۇ؟ جاي. ياكى بولمايدۇ. تۇۋا دېگەن تۆۋەندە دەيدۇ مۇپەسسىرلار. يەنى سەن بىر ۋادى مۇقەددەستىكى ئۇ ۋادى سەن مۇتاۋى، تاۋا بولغان، قاتلانغان ھالەتتە، مۇساپىر بولغان ھالەتتە سەن مۇشۇ يەردە شۇ كېلىسەن، مۇشۇ يەردە تۇرۇۋاتىسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانەستۇ دېگەن، مانا بۇ ئانەستۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ بۇ دېسە، مانا بۇ ئانەستۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئانەستۇ نارا لەئەللى ئاتىكۇم مىنھا بىقەبەسىن. كۆردۈم مەن بىر ئوتنى. مەن كاشكى مۇمكىن سىلى دېگەن، سىلىگە بۇ ئوتنىڭ ئۆزىدىن بىر قەبەس، ئوت تۇتۇرلۇق قىلىدىغان بىر نەرسە ئەكېلىشىمچۇ مۇمكىن دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ئايەتتىكى مۇقەددەس دېگەن، مۇقەددەس دېگەن مۇبارەك دېگەن گەپ. يەنى سەن بىر باياباندىكى مۇبارەك باياباندا دېگەنچۇ گەپ بولىدۇ. تۇۋەن دېگەن بۇ يەردە بىر ۋادىنىڭ ئىسمى. يەنى ھېلىقى سىنا يېرىم ئارىلىدىكى، ئاشۇ يەردىكى ئارالنىڭ نېمىسى ئۇ ئىسمى. سىرەتەھا دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ دېسە، مەن ھالەتەھا دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. سەنۇئىدۇھا سىرەتەھەل ئۇلا دېدى ئاللا تائالا. مانا ئۇنىڭكى بىرىنچى قېتىم سىرىسى سەن، بىز ئۇنى نېمە قىلىمىز، ئىئادە قىلىمىز دېگىنى، يەنى بىرىنچى خىل ھالىتىدە باشتا قانداق بولغان بولسا شۇنداق شۇ جايغا ئەكېلىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. نۇھا دېگەن، ئىننە فى زالىكە لەئاياتىن لىئۇلىن نۇھا. جەزمەن مانا مۇشۇ ئىشتا باردۇر. مانا نۇھا ئىگىلىرىگە ئايەتلەر، دەرسلەرچۇ بار دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن نۇھانىڭكى ما يەردىكى ئىسمى نېمە ئۇ؟ يەنى تۇقا، تەقۋالار ياكى ئوقۇل، يەنى ئەقىللىق كىشىلەرمۇ، كىشىلەرگە دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردىكى مەلكىنا دېگەن بۇ ئايەت، بۇ كەلىمىنىڭ مەنىسى بىئەمرىنا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ما ئەخلەپنا مەۋئىدەكە بىمەلكىنا دېگەن، يەنى بىمەلكىنا دېگىنى، يەنى بىزنىڭكى بۇيرۇقىمىز بىلەن دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ھاۋا دېگەن گەپنىڭكى مەنىسى، مانا بۇ يەردە پەقەت غاۋا دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. پەقەت ھاۋا. پەقەت ھاۋا دېگەن ھاۋا ھەۋەس قىلدى دېگەن گەپ، يەنى شەقىي بولدى. بۇ ئادەم ئۆزىنىڭ نەپسىگە ئەگىشىش ئارقىلىق بۇ ئادەم بەتبەخت بولۇپ كەتتى دېگەن نېمىدە ئۇ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. ومن يحلل عليه غضبي فقد غوى. كىمكى مېنىڭ غەزىپىم چۈشكەن بولسا ئۇ ئادەمگە، يەنى دېمەك ئۇ ئادەم بەتبەخت بولۇپ كەتتى. يەنى ئۇ ھادىدىن ئېشىپ كەتتى، ئېزىپ كەتتى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. فارغەن دېگەن گەپ، يەنى ئىللا مىن زىكرى مۇسا دېگەن گەپ بولدى. فارغەن ئاخىرىدا ئىللا مىن زىكرى مۇسانى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە تەقدىرچۇ قىلىمىز دەيدۇ. يەنى ۋە ئەسبەھە فۇئادۇ ئۇممى مۇسا. مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئاپىسىنىڭكى قەلبى پارىغ بولۇپ، يەنى بوش بولۇپ، مانا تاڭ ئاتتۇردى دېگەن گەپ. ئىللا مىن زىكرى مۇسا. لېكىن مۇسانىڭكى زىكرىدىن ئۇ ئايالنىڭكى قەلبى پارىغچۇ بولمىدى، بوش بولمىدى. داۋاملىق مۇسا قانداقتۇ، قانداقتۇ دەپ مۇشتاقچۇ بولدى دېگەنچۇ گەپ بولدى دەيدۇ. رىدىئە دېگەن گەپ، يەنى رىدىئ بولىسەن دېگىنى، يەنى توساق، مانا توساق بولىسەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى كەي يۇسەددىقۇ، يەنى لازىمكى تەستىق قىلغايسەن ماڭا دېگەن گەپ. ھارۇن ئەلەيھىسسالامنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا ياردەمچى پەيغەمبەر قىلىدۇ. قالغان ۋاقىت ئۆزىدە سەن بۇنى رىدىئ قىلىسەن دېگىنى، يەنى مۇسا ئەلەيھىسسالامغا رەسمىي پەيغەمبەر دەپ، سەن ئۇنى تەستىق قىلىپ خەلقنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق دەيسەن دېگەن گەپچۇ شۇ. ۋە دېيىلىدۇ، مۇغىسەن ئەۋ مۇئىنەن دېيىلىدۇ. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ مۇغىس ياكى مۇئىن دېيىلىدۇ. يەنى مۇغىسەن دەپ مۇنداق بىر دېيىلىدىغان نېمە بار؟ گەپچۇ بار. يەنى ئايەدە يەنى كەي يۇسەددىقۇنى دېگەن گەپنىڭ ئۆزىدە رىدئەننىڭ مەنىسىنى مۇغىسەن ئەۋ مۇئىنەن. يەنى ماڭا رەھىم قىلغۇچى، ماڭا قۇتقازغۇچى ياكى ياردەم قىلغۇچى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. يەبتىشۇ ۋە يەبتىشۇ. يەبتىشۇ ۋە يەبتىشۇ دېگەن ئىككىلىسىنىڭكى مەنىسى نېمە بۇ يەردە؟ ئوخشاش. مەيلى تانىڭكى پېش بىلەن ئوقۇڭ، مەيلى تانىڭكى زىر بىلەن ئوقۇڭ، ئۇ چاغدا چىڭ تۇتتى دېگەن نېمە ئۇ؟ گەپتىچۇ بولىدۇ دەيدۇ. يەتەمىرۇن دېگەن ئايەتتىكى مەنىسى، يەنى ئەييەبتىشە، ئەييەبتىشە تۇتتى دېگەن گەپ. بۇ يەردە، بۇ ئايەتتە ۋەھۇم يەتەمىرۇن. مانا ئۇلار، مانا بۇ ھېلىقى مۇسا ئەلەيھىسسالام قېشىغا بىر، شۇ مىسىرنىڭ بىرسى ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن پىرئەۋننىڭكى كابىنىسىنىڭكى ئۆزى بۇ يەردە مەسلىھەتلىشىدۇ، بۇنى ئۆلتۈرۈشكە. ئۇنىڭ ئىچىدە بىر ئادەم مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ دەيدىكى، ئىننەل مەلەئە يەتەمىرۇنە بىكە لىيۇقاتىلۇك. جەزمەن يۇقىرى تەبىقىدىكى كامبىتتىكى ئىنسانلار سېنى ئۆلتۈرۈش ئۈچۈن مەسلىھەت قىلىۋاتىدۇ، يەنى ئېتىبار قىلىۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى تەشاۋۇرۇن، مەسلىھەت قىلىۋاتىدۇ بۇلار، سېنى قانداق تۇتۇپ ئۆلتۈرۈشنى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋەل جىزۋەتۇ دېگەن قىتئەتۇن غەلىزەتۇن مىنەل خەشەبى. جىزۋەت دېگەن گەپ بىر چوغ، بىر پارچە ئوت دېگەن گەپ. ما يەردە ئەمدى ياغاچتىن سەل قوپالراق، يوغانراق بىر ياغاچنىڭكى ئۆزىنى، بىر پارچىنىڭ ئۆزىنى جىزۋە دەيدىكەنكى، ئۇنىڭدا ئوت يوق. ئوت يوق، ئاشۇنداق بىر ياغاچ بولغان بولسا، ئوتنىڭ ئىچىدە ئەمدى كۆيمەي، ئۇنى جىزۋەتۇن دەيمىز دەيدۇ. سەنۇشۇددۇكە دېگەن گەپ، سەنۇئىنۇكە. سېنى بىز چىڭىتىمىز، ھارۇن بىلەن دېگىنى، سېنى بىز ساڭا نېمە قىلىمىز؟ ياردەمچۇ قىلىمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ھەر ۋاقىتتاكى ئېز قىلسا بىر ئادەم بىر شەيئىنى پەس جەزمەن ئۇ ئادەم ئۈچۈن ئەزۇت قىلغان بولىدۇ. يەنى ئۇ نېمە ئەزۇت دېگەن مايا بولىدۇ، يەنى كۈچلۈك، ئۇنى ياردەمچىسى قىلغان بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. سەنۇشۇددۇكە دېگەن گەپچۇ شۇ. سەنۇشۇددۇكە دېگەن گەپ. ۋە دېدى ئىبن ئابباسنىڭ باشقىسى، كۇللۇما لەم يەنتىق بىھەرپىن ئەۋ بىھى تەتمەمەتۇن ئەۋ فەپەئەتۇن فەھىيە ئۇقدەتۇن دەيدۇ. ھەر ۋاقىتتاكى بىر ئادەم، قانداق ۋاقىتتىكى بىر ئادەم بىر ھەرپنى دېيەلمىسا، مانا، 28 ھەرپنى بىرسى دېيەلمەپتۇ ئۆز مەخرىجى بويىچە. ياكى ئۇنىڭدا تەتمەمەت باركەن، تەمتەمەت، تەت، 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 تەت قىلىدىغان گەپ، ئۇ گەپنى چىقىرالمايدىغان. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا پەپەۋەتۇن، يا پا، پە، پە، پە دەيدىغان مۇنداق بىر تە، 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 يا پە، پە دەپ، مۇشۇنداق دەيدىغان، شۇ ھەرپنى دېيەلمەي، مۇشۇنداق دەيدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دېگەن گەپ ئۇ؟ ئۇقدەتۇن، يەنى چىگىك دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. دەيدۇ. بۇ يەردە مۇسا ئەلەيھىسسالام، ۋەھلۇل ئۇقدەتە مىن لىسانى، رەببى شرەھ لى سەدرى ۋە يەسسىر لى ئەمرى ۋەھلۇل ئۇقدەتە مىن لىسانى دېدى. مېنىڭكى تىلىمدىكى چىگىكنى نېمە قىلىۋەت ئۇنى؟ ئۇنى يېشىۋەت، مەن گەپ قىلىدىغان بولاي دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەردىكى ئۇقدەت دېگەن گەپنى شۇ ئۆز مەخرىجى بويىچە ئۇ گەپنى دېيەلمەسلىك. بۇنى چوڭ قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى مېنىڭ ئاپىسى تۇغقان ۋاقتى ئۆزىدە پىرئۆننىڭكى ئۆزى شۇ يىلى تۇغقان بەنى ئىسرائىلنىڭ ئوغۇل بالىلىرىنى ئۆلتۈرۈشكە بۇيرۇق قىلغان يىلى تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاپىسىنىڭكى ئۆزى مۇسا ئەلەيھىسسالام يۈيۈشكە بۆلەپ بىر قاپتەك، يەنى بىر نەرسىگە شۇ نىل دەرياسىغا تاشلايدۇ. نىل دەرياسىغا تاشلىغاندىن كېيىن نىل دەرياسىنىڭ ئۇ تەرىپىدە پىرئۆننىڭ قەسرىسى بار. شۇنى ئايالى شۇنداق ساياھەت قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ كېلىپ قالىدۇ. كېلىپ قالغاندىن كېيىن بۇ پىرئۆننىڭكى ئايالى ئاسىيەنىڭ ئۆزى بۇنى كۆرۈپ، ۋاي، نېمە دەپ ئەكىڭ دېگەندىكىن قاراپ قالسا بىر بالا. بالا بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇنىڭكى مېھرىگە، قەلبىگە مېھرىنى سېلىپ، شۇ ئۇ بالىنى ياخشى كۆرۈپ قالدى. ۋاي، بالام، بەك بېقىۋالاي دەپ، چۈنكى تۇغماسكەن. شۇنىڭ بىلەن ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ يەردە ۋاي مۇشۇنداق بالا نېمە قىلدى دەپ شۇنداق تۇتۇپ، ھېلىقى پىرئۆننى كۆرۈپ، ۋاي ئوبدانكى دەپ بولغۇچە ئاپىرىپ تۇتۇپلا پىرئۆننىڭكى ساقىلىنى تۇتۇپ يۇلىدۇ. يۇلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە بۇ، ھە، مېنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ، بۇنى ئۆلتۈرۈڭلار دېگەن ۋاقتىدا ئاسىيەنىڭكى ئۆزى دەيدىكى، بۇ كىچىك بالا، بۇ ئۇقمايدۇ ھېچنېمىنى. سەن ئۇقمايدۇ، سەن ئۇنداق دېمە. ئەگەر بار بالىنىڭ ئۆزى ئالدىغا بىر چوغ قىلىپ قويدى، ئوت. ئوت. ئوت قىلىپ قويساق، ئەگەر يەنە بىر يەرگە يەنە بىر نەرسە قىلىپ قويدى. ئىككىسىنىڭكى قانى يەيدۇ. قانى تۇتىدۇ. ئاشۇنىڭغا قاراپ باققىلى دەيدۇ. ھە، ماقۇل دەپ، قانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مانا ئالدىغا بىر كىچىك تېخى ئۇ گەپ قىلالمايدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ بىر چوغ بىلەن يەنە بىر نەرسە قويدى. قويغاندىن كېيىن قانداق بولدى مۇسا ئەلەيھىسسالام؟ مانا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋەھىي قىلىشى بىلەن قولىنىڭكى ئۆزىنى چوغقا تاشلاپلا بۇنى چىشىدە يەيدۇ. شۇ ئاغزىغا سالغاندىكى شۇ سېلىش شامانانلا تىلى كۆيۈپ كېتىدۇ. شۇ چاغدا مۇسا ئەلەيھىسسالام ئاچ سەۋەبتىن شۇ بولغان. شۇ ئوقۇتۇش شۇ. ئەزرى دېگەن گەپ، مانا زەھرى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. قۇرئانى كەرىمدىكى مانا ئەزرى دەيدىغان نېمە بار؟ ئايەتچۇ بار. ئۇشتۇت بىھى ئەزرى. سەن چىڭىتقىن، شۇ ھارۇن بىلەن مېنىڭكى ئەزرىمنى دېگەن گەپ، مېنىڭكى نېمەمنى، دۈمبەمنى، مېنىڭ ئارقا تەرىپىمنى، مېنىڭ ياردەم قىلغان مۇشۇنداق نېمە قىلغىن، كۈچلەندۈرگىن دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. پەيۇسىتەكۇم دېگەن گەپ پەيۇھلىكەكۇم دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىسات قىلىدۇ ئۇ سىلىنى دېگەن گەپ. يەنى تۈپ يىلتىزى قۇرۇتۇۋاتىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ گەپ سىلىنى يوقىتىۋاتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بۇ بولىدۇ دەيدۇ ئايەتنىڭ نېمىسىدە. مۇسلا دېگەن بۇ ئەمسەلنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ تەسنىسىدۇر. ئەمسەل. مانا بىتەرىقەتىكۇمۇل مۇسلا. سىلىنىڭكى يولۇڭنىڭكى مۇسلا ئىدى دېگەن گەپ، يەنى ئەۋزەل. ئوبدانچۇ يول دېگەن گەپ بولىدۇ ئەمسەلنىڭكى. دەيدىلەر ئۇرە، بىدىنىكۇم دېگەن گەپ. يەنى سىلىنىڭكى ئەڭ ئەۋزەل يول ئەمەس، سىلىنىڭ دىنىڭغا دېگەن گەپ بولىدۇ. دېيىلىدۇ، خۇزىل مۇسلا، خۇزىل ئەمسەل دېيىلىدۇ. ئالغىن سەن ئوخشاشنى، ئەڭ ئوخشىغۇچىراقنى، ھەققە ئوخشىغۇچىراقنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مۇشۇنداق ئەرەبلەر ئوتتۇرىدا مۇشۇنداق گەپچۇ بار دەيدۇ. سۇممەتۇ ساففەن. ئاندىن كېيىن مېنى كەلتۈرۈڭ سىلەر نېمىنى، ساھىرلارنى سەپ-سەپ بولغان ھالەتتە دېگىنى. دېيىلىدۇ، ھەل ئەتەيتە سەپپەل يەۋمە. ئايا سەن نېمىگە، سەپكە بۈگۈنكى كۈندە دېيىلىدۇ، بۈگۈنكى كۈندە كەلدىڭمۇ دېيىلىدۇ، دېيىلگەن ۋاقتىمىزدا، يەنى، ناماز ئوقۇيدىغان جاي. ئەل مۇسەللەزى يۇسەللا فىھ. ناماز ئوقۇيدىغان جايغا كەلدىڭمۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئاندىن كېيىن سۇممەتۇ، ئاندىن كېيىن كېلىڭلار سەپ-سەپ دېگەندىن كېيىن، يەنى ئاشۇ تۇرىدىغان بىر جاينىڭ ئۆزىدە سەپ بولۇپ تۇرغان بىر جاي بار، شۇ يەرگە كېلىڭلار دېگەن گەپ، شۇ گەپ بولىدۇ دەيدۇ. فەئەۋجەسە فى نەفسى خىفەتەن، دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى ئەۋجەسە دېگەن گەپ، يەنى ئەزمەرە خەۋفەن. يوشۇردى بۇ ئادەم قورقۇنچنى دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن كېتىپ قالدى. خىپەتتىكى، خىپەتتىن بولغان بىر ۋاكىپ كېتىپ قالدى. نېمىشقا؟ خانىڭكى زىكىر، زىر بولغانلىقى جەھەتتە دېگەن. ئەسلى نېمە؟ بۇ ھېلىقى، بۇ يەردە ئەۋجەسە، دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى خىپەت. فەئەۋجەسە فى نەفسى خىفەتەن. ئەسلى خاپە يەخاپۇ. خاپە يەخەۋەپە يەخۋەپۇ. ئەسۋەپ ۋاۋى. بۇ يا نەدىن كېلىپ قالدى دېسە، ئىمام بۇخارى دەيدىكى، ۋانىڭكى ئالدىدىكى خانىڭ ئۆزى زىكىرتى، نېمە، زىرتى، زىرگە مۇناسىپ بولسا دەپ، ۋانى ياغىچۇ ئۆزگەرتىپ، خىپەتەنچۇ دېگەن دەيدۇ. فى جۇزۇئىن نەخلى دېگەن، ئەلا جۇزۇئىن نەخلى. لەئۇسەللىبەننەكۇم ئەلا جۇزۇئىن، فى جۇزۇئىن نەخلى دېدى. ئەمدى پىرئەۋن ئۆزىنىڭكى ھېلىقى جادۇگەرلەرگە، ساھىرلارغا شۇنداق دېدى. جەزمەن سىلىنى مەن خورمىنىڭكى دەرەخلىرىگە نېمە قىلىمەن، شاخلىرىغا ئاسىمەن دېدى. دېگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئېسىشنىڭ ئۆزى خورمىنىڭ دەرىخىنىڭ ئىچىگە بولمايدۇ. نېمە بولىدۇ؟ خورما دەرىخىنىڭ ئۈستىگە بولىدۇ. يەنى فىنىڭ مەنىسى ئەلا دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ دەيدۇ. خەتبۇكە دېگەنكى بادۇكە دېگەن گەپ. ما خەتبۇكە يا سامىرى. نېمە سېنىڭكى ئەھۋال، نېمە؟ خەتبىڭ، ھەي سامىرى. سامىرى، سېنىڭ خەتبىڭ نېمە دېگەن؟ سېنىڭ ئەھۋالىڭ نېمە بولدى؟ نېمە ئۈچۈن بۇنداق قىلىسەن؟ دېگەنچۇ گەپ دەيدۇ. لا مىساسە لەھا دېگەن، مىساسۇ دېگەن گەپ. بۇ ماسسەھۇنىڭكى مەسدىرىدۇر. يەنى مىساسەن. ماسسەھۇ مىساسەن دەپ شۇ كېلىدۇ. يەنى پائەلە يۇپائىلۇ بابىدىن بولغان نېمە ئۇ؟ مەسدەر. ماسسە يۇماسسۇ، نېمە؟ ماسسەتەن. يەنى ماسسەتەن. مۇساپىرەن. يەنى مۇساپىرەن. نېمە؟ مۇساپىرەتەن، نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ ئۆزىدە، بۇنىڭكى ئۆزىدە مىساس. يەنى مۇسسەن ۋە مىساسەن. قانداقكى قاتەل يۇقاتىلۇ قىتالەن ۋە مۇقاتەلەتەن. ۋە مۇقاتەلەتەن دېگەندەك، دەپ ئاشۇنداقچۇ دېيىلىدۇ. ئەمدى ماسسە، يۇماسسۇ، ماسسەتەن ھەم مىساسەن. قىتالەن دېگەندە مۇشۇنداق كېلىدۇ دېگەن گەپ. لنسفننه دېگەن گەپ، لنزرينه دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ دېڭىزنى ئۆزى بىز نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ بىز ئۇنى ئاشۇ تۈلكە قالقان، ئېزىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىمىز دېگەن نېمە گەپ دەيدۇ. زەھا دېگەن نېمە ئۇ؟ ھۆر، يەنى نېمە ئۇ؟ قىزىق نەرسىچۇ شۇ. قۇسسىيھى دېگەن ئىتتەبىئى ئەسەرىھى دېگەن گەپ. يەنى بۇنىڭدا نېمە قىلدى؟ ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام ئاپىسىغا گەپ قىلدى. قۇسسىيھى دەپ، ۋەلا تەھزەنى دەپ. سىز ئۇنى ئەگىشىڭ، سىز ئۇنى غەم قىلماڭ، بىز قۇتۇلدۇرىمىز دېگەن. شۇ يەردە ئەمدى بۇ گەپنىڭ مەنىسى، يەنى ئۇنىڭ ئىزىغا ئەگىشىڭ دېگەن نېمە ئۇ گەپ. ۋە جەزمەن بولۇپ قالدى، بەزى بولۇپ قالدى، شۇكى بولغاي، كەم قىلغاي ئۇ سۆزنى. يەنى قۇسسىي دېگەن ئۇ توغرىلىق گەپنى ئاز قىلىڭچۇ دېگەن گەپچۇ بولىدۇ، دېگەن گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، يەنى شۇكى قىسقا قىلىپ دەپ بەرسۇن ئۇ نېمىنى، ئۇ سۆزنى، ئۇ مۇسا ئەلەيھىسسالام ئايالى سۆزنى قىسقا قىلىپ دەپ بەرسۇن دېگەن گەپ. يەنى قۇسسىي دېگەن گەپ مۇسانىڭ گېپىنى قىسقا قىلىپ باشقا ئادەم دەپ بېرىڭ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. نەھنۇ نەقۇسسۇ ئەلەيكە دېگەن گەپ شۇ. نەقۇسسۇ ئەلەيكە دېگەن گەپ، بىز سىلىگە، ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، قىسقا قىلىپ سۆزلەپ بېرىمىز دېگەن گەپنى ئۇ چاغ بىزدە قىسقا قىلغىن، سۆزلەپ بەرگىن دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئۇ چاغدا ئىزدە قوغلاپ ماڭ دېگەن گەپ ئەمەس. ئەن جۇنۇبىن دېگەن ئەن بۇدىن دېگەن گەپ. يەنى بىر تەرىپىدىن دېگەن، يىراق جايدىن دېگەن گەپ بولىدۇ. يەنە جانابەتىن، يەنى بىر تەرەپتە تۇردى. شۇنىڭدەك، ئىجتىناب، يىراقچىلىپ تۇردى. ۋە بۇد ۋە ئىجتىناب ۋاھىد. يەنى بىر يىراقلىق جايدا نېمە قىلدى؟ تۇردى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەن جۇنۇبىن دېگەن گەپ شۇ دەيدۇ. دېدى مۇجاھىد، ئەلا قەدەرىن دېگەن مەۋئىدىن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئايەتنىڭ ئۆزىدە ئەلا قەدەرى يا مۇسا دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. ئاشۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئەلا قەدەرى يا مۇسا. سەن قەدەرنىڭ ئۈستىگە يا مۇسا دېگىنى، سەن ۋەدە قىلغان نەرسىنىڭ ئۈستىگىسەن. بىز ساڭا ۋەدە قىلىپ پالان كۆرۈشىمىز دەپ، مانا شۇچۇ بولىدۇ دېگەن گەپ دەيدۇ. ۋەلا تەنىيا دېگەن گەپ، ۋەلا تەزئەف، ۋەلا تەزئۇفا. نېمە دېگەن گەپ؟ ۋەلا تەنىيا دېگەن گەپ، يەنى ئاجىزلاشماڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەبەسە دېگەن يابىس. يەنى قۇرۇق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. تەرىقەن فىل بەھرى يەبەسا. دېڭىزدا بىر يولدا مۇسا ئەلەيھىسسالام سەن ماڭىسەنكۇ، ئۇ يول نېمە؟ قۇرۇق. يەنى سۇ يوق. مۇشۇ يەردە ماڭىسەن دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. مىن زىنەتىل قەۋمى دېگەن گەپ، يەنى قەۋمنىڭكى زىننىتىدىن دېگەن پىرئەۋن خەلقىنىڭكى، پىرئەۋننىڭ ئادەملىرىنىڭكى ئىشلىتىۋاتقان دەپۇ دۇنيا زىبۇ زىننەتلىرىدىن دېگەن گەپ. يەنە بىر زىبۇ زىننەتكى ئۇنى ئارىيەتكە ئالغان ئىدى پىرئەۋننىڭ ئالىلىرىدىن. پىرئەۋننىڭكى ئاشۇ ئادەملىرىدىن ئارىيەتكە ئېلىپ كەلگەن ماۋۇ يەھۇدىيلار. شۇنى نېمە دەيدۇ قۇرئاندا ئايەتتە؟ مىن زىنەتىل قەۋمى دېگەنچۇ شۇ دەيدۇ. فەقەزەپناھا دېگەن ئەلقەيتۇھا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. تاشلىدۇق بىز دېگەن گەپ. يەنى ئەلقا دېگەن گەپ نېمە مەنىسى؟ قىلدى دېگەن نېمىدە؟ مەنىدە. پەنەسىيە دېگەن گەپ، يەنى پەنەسىيە مۇسا دېگەن گەپ. يەنى مۇسا ئەلەيھىسسالام ئۇنتۇپ قالدى دېگەنچۇ گەپ. مانا بۇ ئادەملەر، يەنى يەھۇدىيلار دەيدۇ ئۇلار، نېمە دەيدۇ؟ بۇ نەسىيەنىڭ ئۆزىگە ياكى مۇپەسسىرلار ئەختەئەر رەب. يەنى يەھۇدىيلارنىڭ ئۆزى رەب تائالانىڭ ئۆزى خاتا قىلغان. خاتا قىلىپ قويۇپ، مۇشۇنداق ئىشنىچۇ قىلغانتى دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئەمدى ئايەتتە ھازا ئىلاھۇكۇم ئىلاھۇ مۇسا فەنەسى دېگەن ئايەت بار. شۇ ئايەتنىڭ ئۆزىدە سامىرى قوپۇپ، مانا بۇ سىلىنىڭ ئىلاھىڭلار مۇسانىڭ ئىلاھى دېگەن گەپ. مۇسانىڭ ئىلاھى مۇشۇ دېدى سامىرى ئازدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن فەنەسى دېدى، يەنى مۇسا ئەلەيھىسسالام بۇ يەردە ئۇنتۇلۇپ قالدى. مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزى ئۇنتۇلۇپ قالدى دېگەن گەپچۇ شۇ. ئەھلى كىتابنىڭ ئۆزى نېمە قىلدى؟ رەب تائالا خاتا قىلدى دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ تەرجىمە قىلدى. بىز ئۇنداق دېچۇ دېمەيمىز دەيدۇ. لا يرجع إليهم قولا دېگەن نېمىدە؟ ئىجىل، توپاقتا. توپاقتا شۇ نېمە دېگەن گەپ؟ دېيىلگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، ئىمام بۇخارىي ما يەردە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا تارىخىي بولغان مۇھىم ۋەقەنىڭ ئۆزىدە باب دەپ قويۇپ، قۇرئانى كەرىمدىكى مانا مۇشۇ كەلتۈرگەن ھەر بىر كەلىمىنىڭ ئىچىدە، ئۈستىدە ئاجايىپ گەپ بار. شۇڭا ھەر بىر مەزمۇننى دېگەندەك ھەممىنى ئەكىرىپ، شۇنىڭغا ئالاقىدار بولغان ئاش كەلىمىدىكى مانا غېرىب بۇنداق بىر كەلىمە بولغان بولسا، ئۇنى تەپسىر قىلدى. تەپسىر قىلىش ئارقىلىق، يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى، مۇشۇ يەردە نېمە قىلىسىز، ئۇنى بىلىسىز. قۇرئاندىچۇ بار دېمەكچى ئەمدى. مالىك ئىبنى سەسەدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزلەپ بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، مانا بىر كېچىدىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلىنغان. يەنى ئىسرا قىلىپ ئاسمانغا ئەچىققان مۇشۇ كېچىتى. شۇنىڭكى گېپىنى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەشىنچى قات ئاسمانغا كەلدى. شۇنداق قارىسا كىم بار؟ ھارۇن بار. دېدى، جىبرىل، بۇ ھارۇن، ئۇنىڭغا سالام قىل، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ھارۇنغا سالام قىلدىم. ھارۇن ماڭا رەددىيە قىلدى. جاۋاب بەردى. ئاندىن كېيىن دېدى ھارۇن، مەرھەبەن بىل ئەخى سالىھ ۋە نەبى سالىھ، دېدى. يەنى خوش مۇبارەك بولسۇن، مانا قېرىنداش، ياخشى ئادەمگە قېرىنداشقا ۋە ياخشى پەيغەمبەرگە مانا خوش مۇبارەك بولسۇن دەپ مۇشتاق دېدى. بۇ ھارۇن ئەلەيھىسسالاممۇ مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئالتىنچى قات ئاسماندا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەشىنچى قات ئاسماندا بۇنى شۇ كۆرگەن دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە ھارۇن ئەلەيھىسسالامنىڭ گېپىنى قىلىپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ گېپىنى قىلماسلىقى، چۈنكى ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مۇسا ئەلەيھىسسالام ئاكىسى. ئاكىسى بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى گەپ قىلالمايدىغان مۇشۇنداق بىر قورقۇنچى بار، يا ئاللا دېگەندىن كېيىن ئۇنداق بولسا، ئاشۇ مېنىڭكى، ئاشۇ ئاكامنى ماڭا ياردەمچى قىلىپ بەرگىن دېگەن ۋاقىتتا ماقۇل دەپ مۇسا ئەلەيھىسسالامغا ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياردەمچى پەيغەمبەر قىلىپ بېرىدۇ. مۇشۇنىڭغا ئىشارەت قىلىپ شۇڭا ئىمام بۇخارىي مۇشۇ گەپنى، يەنى ھارۇن ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالام تارىخىي جەھەتتىن ئوخشاش دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. بابۇن، بىر بابتۇر. وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابىدۇر. من هو مسرف كذاب دېگەن نېمىگىچىلىك؟ ئايەتكىچىلىك. مانا مۇشۇنىڭدا مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مانا بۇ پىرئەۋننىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان بۇ بىر ۋەقە بار. ئۇ ۋەقە قاۋۇ؟ مانا ئۇ ۋەقەنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالام ئاشۇ يەردە مىسىرلىقنىڭ ئۆزى بىرىنى ئۇرۇپ ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن ئۇرۇشۇپ، قاراپ باقسا، ئاۋۇ يەھۇدىي بوزەك قىلغان. سەن نېمىشقا ئۇنداق قىلىسەن دەپ ئاپىرىپ ئۆلتۈرۈپ قويىدۇ. ئۆلتۈرۈپ قويىدىغان بۇ خەۋەرنىڭ ئۆزى پىرئەۋنگە يېتىپ، ئۇنى قانداق قىلىمىز دەپ ئاشۇ يەردە ئاندىن كېيىن مانا ئابىياتىن دېگەندەك شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالامنى تۇتۇپ ئۆلتۈرۈشكە بۇيرۇق قىلىدۇ. تەرەپ-تەرەپتىن ئاندىن تۇتۇشقا مۇشۇنداق قىلغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا شۇ پىرئەۋننىڭكى ئاشۇ ئىچكى كابىنېتىنىڭ ئىچىدىن بىر ئادەم مۇسۇلمانكەن، مۆمىنكەن. بۇ ئادەم مۇسا ئەلەيھىسسالامغا قېشىغا دەيدۇ. ئەي مۇسا، مۇشۇنداق ئىننەل قەۋمە يەئتەمىرۇكە لىيەقتۇلۇك. سېنى ئۆلتۈرۈشنى ما قەۋمنىڭ ئۆزى مېنىڭ مەسلىھەتلىۋاتىدۇ، مەسلىھەتلىشىۋاتىدۇ. سەن ئۆزۈڭنى قۇتقاز دېگەن مەزمۇندا شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ بىر مۇھىم بىر ئەھۋالچۇ ئۆزى شۇ. شۇ ئۈستىدە توختىلدى ئەمدى. ۋە دېدى، ئالى پىرئەۋندىن بولغان مۆمىن بىر كىشى دېدىكى، سۇقىدۇ ئۆزى ئىمانىنى پىرئەۋنلەردىنكى، پىرئەۋنلەرنىڭكى ئادەمنى سۇقىدۇ. سۇقىدىغان ئادەمكى مۇسا ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دېگەنكى شۇ گەپ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ بابنى قويۇش ئارقىلىق بۇ يەردە بىر ھەدىسنى كەلتۈرمەيدۇ. ھەدىسنى كەلتۈرمەيدۇ. چۈنكى مۇسا ئەلەيھىسسالامنىڭ بۇ توغرىلىق بولغان ۋەقەنىڭ ھەدىسى يوق ياكى ئۆزى شەرتكە چۈشمىگەن، ئۇ ھەدىس بولۇپ قالسىمۇ، شۇڭا بۇنى قۇرئانى كەرىمدىكى ئاشۇ ئايەتكىلا شۇ ئىختىسار قىلغان. يەنە بۇ ئاللا تائالانىڭكى ۋە ھەل ئەتاكە ھەدىسۇ مۇسا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئايا ساڭا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەقەسى كەلدىمۇ؟ مۇسا ئەلەيھىسسالامغا مانا ئاللا تائالا گەپچۇ قىلدى دېگەن نېمىدە مەزمۇندا بار ئايەتنىڭ ئاخىرى. ئاندا ئاۋۋالدىكى ئاللا تائالانىڭ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى گەپ قىلىشى ۋە كەللەمە مۇسا تەكلىمەن دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزى باشقا بىر سۈرىدە، باشقا سۈرىدە. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ئۈستىدە بىز نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۇ بىر كېچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلىنغان. يەنى بەيتۇل مۇقەددەستىن يۇقىرىقى ئاسمانغا چىقىرىلغان. كۆردۈم مەن دەيدۇ، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرسەم، ئۇ مۇسا ئەلەيھىسسالام بىر كىشىكى مېنى زەرب، مېنى مايىل بولغۇچى رەجىلۇن دەيدۇ. يەنى سەل ئاقتىن قىزىلغا مايىل بولغان. مۇشۇنداق نېمە ئىكەن، ئۇ بىر كىشىچۇ ئىكەن. رەجىلۇن دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ رەجەلە تەرەجەلە يۇتەرە چاچى تارىدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم شۇ رەڭ جەھەتتە توپا رەڭگە مايىل. شۇنداق چېچىنىڭ ئۆزى ئۇزۇنچاقكەن. ئىسا ئەلەيھىسسالام بۇدۇر ئەمەس، سەل ئۇزۇنچاق چاچكەن. مۇشۇنداق كۆردۈم. گوياكى مۇسا ئەلەيھىسسالام شەنئە دېگەن يەمەندىكى قەبىلىنىڭكى ئادەملىرىگە ئوخشايدىكەن دەيدۇ. ئېگىز، شۇ ھېلىقى قوڭۇر رەڭ، چېچى مۇشۇنداق ئۇزۇن، مۇشۇنداقكەن. كۆردۈم مەن ئىسا ئەلەيھىسسالامنى، شۇنداق كۆرسەم ئىسا ئەلەيھىسسالام بىر كىشىكى تۆت چاسا. بەك سېمىزمۇ ئەمەس، بەك ئورۇقمۇ ئەمەس، بەك ئېگىزمۇ ئەمەس، بەك پەسمۇ ئەمەس. كى قىزىل يۈز، كۆزى يۈزى، كۆزى نېمە ئىكەن، رەڭگى قىزىلكەن. گوياكى مانا چىقىپتۇ، ئۇ ئىسا ئەلەيھىسسالام دەيماس، دەيماس دېگەن يەردىن نېمە قىپتۇ، چىقىپتۇ. مۇشۇنى نېمە قىلدىم، ئۇنى كۆردۈم. دەيدۇ ئەمدى. دەيماس. مەن بولسام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىغا ئەڭ ئوخشىغۇچى ئىبراھىم ئەلەيھىسسالامغا. ئىبراھىم ئەلەيھىسسالام بالىلىرى ئىچىدە ئىبراھىم ئەلەيھىسسالامغا مەن نېمە قىلىمەن؟ بەكچۇ ئوخشايمەن. دەپتۇ. ئەمدى دەيماس دېگەن گەپ بۇ ھېلىقى مۇنچىدا چىقسا ئادەم قىزىق نېمىسى قىزىرىپ كېتىدۇ يا. مەن ئاشۇنداق دېگەن گەپ. ئاندىن كېيىن كەلتۈردى ماڭا ئىككى دانە قاچىنى. ئىككى قاچىنىڭ بىرسىدە سۈت، يەنە بىرسىدە ھاراق بار. شۇنىڭ بىلەن دېدى ئاللا، رەب تائالا، بۇ ئىككىسىنى خالىس، خالىس ئالسا ئىچ، دېدى. دېگەندىن كېيىن شۇنى ئالدىم مەن سۈتنى، سۈتنى ئېلىپ ئىچتىم. دېيىلدى ئاندىن كېيىن ماڭا، ئەخەزتەل پىترەتە. سەن ئالدىڭ سەن پىترەتنى. يەنى ئەسلى تەبىئىي ئۇيغۇن بولغان سېنىڭكى تەبىئىتىڭگە، سېنىڭكى دىنىڭگە تەبىئىي ئۇيغۇن بولغان نەرسىچۇ ئالدىڭ. ئاگاۋال، جەزمەن ئەگەر ئېلىپ قالغان بولساڭ، مانا ھاراقنى ئالغان بولساڭ، سېنىڭكى ئۈممىتىڭ نېمە بولدى؟ ئېزىپ كېتىدۇ. قانداقكى يەھۇدىي، ناسارا ئاشتاققاندەك. شۇڭا يەھۇدىي، ناسارانىڭكى ئېتىقادىدا ھاراقنىڭ ئۆزى ھارام دېمەيدۇ. شۇ ھارام دېمەي، بۇ ھاراقنى ئىچكەنلىك سەۋەبىدىن مەسرۇپ قىلىپ، ھەر خىل خاتا ئىش شۇ بۇنى شۇ قىلىدۇ. ئىبن ئابباستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. لايىق كەلمەيدۇ ھېچقانداق بىر بەندىگە شۇكى دېگەي، مەن يۇنۇس ئىبنى مەتتادىن ئەڭ ياخشىدۇرمەن دەپ ئۇنداق دېيىشكە لايىق ئەمەس. ۋە نىسبەت بەردى ئىبن ئابباس بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى نېمىسىگە، ئاتىسىغا. ئابا ئالىيە. سېنىڭ پەيغەمبىرىمىزنىڭ تاغىسى ئوغلى دەپتۇ، يەنى ئىبن ئابباس. ۋە زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلغان كېچىسىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇسا سەل توپىراڭ، يەنى ئادەم دېگەنى توپىراڭ. يەنى مۇشتاقكەن، ئۇزۇنچىراقكەن. گوياكى مۇسا شەنئۇ قەبىلىنىڭكى ئەر كىشىلىرىدەكچە ئاشتاقكەن. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىسا جودۇن، يەنى جادۇن، چېچى بۇدۇر، مەربۇ، تۆت بۇرجەك قىلىنغۇچى. بەك ئېگىزمۇ ئەمەس، بەك پەسمۇ ئەمەس، بەك سېمىزمۇ ئەمەس، بەك ئورۇقمۇچۇ ئەمەس. مۇشتاق، مۇشتاق ئىدى، دېدى. ۋە زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مالىكنىڭكى ئوتنىڭكى، دەۋزەخقە مەسئۇل بولغان مالىكنىڭ گېپىنىچۇ قىلدى. ۋە زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەججالنىڭ گېپىنىچۇ قىلغانتى، دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىتتا كېلىۋىدى مەدىنەمگە. تاپتىلار ئۇلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى مانا بىر كۈنى روزا تۇتىدۇ. يەنى بىر كۈن دېگىنى، يەنى ئاشۇرا كۈنى. زىل ھىججىنىڭكى 10-كۈنى روزا تۇتقانلىقى تاپتى دەيدۇ. قاراپ باقسا، ئاشۇ يەھۇدىيلارمۇ تۇتۇۋاتقان، قالغان مەدىنە يەرلىك خەلق دوراپ تۇتقان ئوخشايدۇ. تۇتقاندىن كېيىن ياكى يەھۇدىيلارنى دېسەم بولىدۇ. دېگەندىكىن دېدىلەر بۇ يەھۇدىيلار. ھازا يەۋمۇن ئەزىمۇن. مانا بۇ، مۇشۇ ئاشۇرانىڭكى 10-كۈنى ناھايىتى ئۇلۇغ بىر كۈن. مانا بۇ كۈن بىر كۈندۇركى، ئاللا تائالا بۇ كۈندە مۇسا ئەلەيھىسسالامنى قۇتۇلدۇرغان كۈن. ۋە پىرئەۋننىڭكى ئالىنى غەرق، مانا، ھالاك قىلغان كۈن. شۇڭا مۇسا ئەلەيھىسسالام ئاللاغا شۈكۈر قىلىپ نېمە قىلغان؟ روزىچۇ تۇتقان. مۇسا ئەلەيھىسسالام ئاللاغا شۈكۈر قىلىپ روزا تۇتقان. بىزمۇ نېمە قىلىمىز؟ شۇنىڭغا قاراپ روزىچۇ تۇتىمىز، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنە ئەۋلا بى مۇسا مىنھۇم. مەن مۇساغا ئۇلاردىنمۇ بەك لايىق. ئۇلار ئاشۇنداق قىلىپ روزا تۇت دېسە، مەن ئۇنىڭدىنمۇ بەك ئەۋزەل ئۇنى روزا تۇتۇشقا. ئانداق ئۇنى مەن روزا تۇتۇش كېرەك، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا زىلھىججىنىڭكى 10-كۈنى، ئاشۇرا كۈنى روزا تۇتتى ۋە ئاشۇرا كۈنى روزا تۇتۇشقا كىشىلەرنى شۇ بۇيرۇغانتى، دەيدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ۋە ۋەئەدنا مۇسا سالاسىنە لەيلەتەن ۋە ئەتمەمناھا بىئەشرىن فەتەممە مىقاتۇ رەببىھى ئەربەئىنە لەيلەتەن ۋە قالە مۇسا دېگەن ئاللانىڭ سۆزىدۇر. سۆزنىڭ بابىدۇر. بىز ۋەدە قىلدۇق مۇسا ئەلەيھىسسالامغا 30 كېچىنى بىز نېمە قىلدۇق؟ ئۇنى ۋەدە شۇ قىلدۇق. 30 كېچە، يەنى 30 كۈن بىزنىڭكى دەرگاھىمىزدا ئاشۇ تۇرسەن دېدۇق. دېدۇق. شۇنداق قىلدۇق. شۇنىڭ بىلەن مانا تامام بولدى ئۆزىنىڭكى رەببىنىڭكى قېشىدا تۇرۇش، مىقات دېگەن، يەنى تۇرۇش نېمە بولدى؟ 40 كۈن بىلەن تامامچۇ بولغان بولدى، دەيدۇ. دەپ ئاندىن كېيىن، ئەمدى تامام بۇ 40 كۈندىن كېيىن كەلدى ئۆزىنىڭ قەۋمىنىڭ قېشىغا. ۋە دېدى مۇسا شۇ ۋاقىت ئۆزىنىڭكى قېرى ئاكىسى بولغان ھارۇنغا، ئۇخلۇپنى فى قەۋمى، مانا ماڭىدىغان ۋاقتىمىزدا، خەلىپە بولغىن سەن ماڭا، مېنىڭكى قەۋمىمدە ماڭا خەلىپە بول. مەن ئايا كېتىمەن، 30 كۈن كەلمەيمەن، 40 كۈن ئەتراپ بىلمەيمەن. ئۇنداق بولغاندىكىن مېنىڭ ئورنۇمدا ماڭا بەنى ئىسرائىلنىڭ دىنىي ۋە سىياسىي تەرەپتىن سەن يېتەكچىلىك قىلىپ شۇ نېمە قىلغىن بۇ يەردە تۇرغىن. ۋە ئەسلىھ، ئۇلارنى نېمە قىلغىن، ئۇنى ياخشىلا. ياخشى ئىشنى قىل، ھەرگىز يامان ئىشنى شۇ قىلىپ قويما. ۋە لا تەتتەبىئ سەبىلەل مۇفسىدىن. سەن بۇزۇق ئىش قىلىدىغان كىشىلەرنىڭكى يولىغا ئەگەشمە. دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنىڭكى مىقاتىمىزغا، يەنى بىز مانا پالان ۋاقىتتا كەل، پالان يەر دېگەن ئاش جاينىڭ ئۆزىگە ئاشتاق كېلىۋىدى. مانا ۋە ئۇنىڭغا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇسا رەببى گەپ قىلىۋىدى. شۇ يۈزمۇ يۈز. بۇ يەردە مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ۋاسىتە يوق. ئۆزى بىۋاسىتە مۇشۇنداق نېمە قىلغان، گەپلەشكەن. گەپلەشىپ ئاشتاق قىلىۋىدى. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، رەببى ئەرىنى ئەنزۇر ئىلەيك. ئەي رەببىم، سەن ماڭا نېمە ئۆزۈڭنى كۆرسەت. مەن سېنى قاراپ باقاي. كۆرەي مەن سېنى دېدى. ئاۋازىنى ئاڭلاي دېدى. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن ئاللا تائالا دېدىكى، قالە لەن تەرانى. دېدى بۇ ئاللا تائالا، مېنى ھەرگىز كۆرەلمەيسەن. بۇ كۆرەلمەيسەن دېگەن نېمە دېگەن گەپ؟ كۆرەلمەيسەن دېگەن مۇتلەق بۇ دۇنيا، ئۇ دۇنيادا دېگەن گەپ ئەمەس. سەن كۆرەلمەيسەن دېگىنى مۇشۇ ھاياتى دۇنيادا سېنى مېنىڭكى كۆرۈشۈڭگە سېنىڭ كۆزۈڭ لايىق ئەمەس. بۇ دۇنيادا نېمە قىلالمايسەن، كۆرەلمەيسەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمما ئۆلگەندىن كېيىن بىز رەب تائالانى نېمە قىلىمىز؟ كۆرىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەشھۇر ھەدىسىگە ئاساسەن. ئەمما مانا مۇسۇلمان دەپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە چىققان بىر ئازغۇن، بىر پىرقە بار. ئۇ پىرقە قاۋۇ مۇئتەزىلە. ھازىرقى مانا يېڭى زاماندىكى مانا ھەدىس ئىنكارچىلىرى. مانا بۇ مۇئتەزىل. بۇ مۇئتەزىللەر دەيدىكى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇنداق دەپتۇ، دېگەندىكى بۇ دۇنيا، ئۇ دۇنيادا كۆرەلمەيمىز. چۈنكى لەن دېگەن گەپنىڭ ئۆزى ھەرگىز كۆرەلمەيسەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەرگىز دېگەن نەپىنى تەكىتلەش ئۈچۈن بولغاندىكىن ھەم بۇ دۇنيادا، ئۇ دۇنيادا كۆرمەيمىز دېگەن گەپ. يەنى جەننەتنى كۆرمەيمىز دېگەن گەپ بولىدۇ دەپ تۇرۇۋالىدۇ. بىز بۇ يەردە ھەرگىز كۆرەلمەيسەن دېگىنى، مۇشۇ دۇنيادا ئۆلگەن قەدەر سېنىڭكى ھاياتىڭ مېنى كۆرۈشكە بۇ كۆزۈڭ لايىق ئەمەس. چۈنكى كۆزۈڭ نېمىدىن ياسالغان؟ ماددىدىن، لايدىن ياسالغان. مەن دېگەن نېمە؟ لايچۇ، جىسىمچۇ ئەمەس. سېنىڭكى بۇنداقچۇ كۆرەلمەيدۇ دېگەن گەپ. ئەمما بىزنىڭكى ئاللا تائالانى، مانا ئۇنى كۆرۈشىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، بىز ئۇنى نېمە قىلىمىز دەيمىز، ئۇنى كۆرىمىز، شۇ دەيمىز. وأنا أول المسلمين. شۇڭا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام تەجەللى قىلىۋېتى، وخر موسى صعقا. شۇڭا مۇسا ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ھوشسىز ياتتى. يىقىلىپ كەتتى دەيدۇ. ھوشتىن كەتتى. كەتكەندىن ھوشىغا كەلدى، ئۇنىڭدىن كېيىن، ئەگەر سەن نېمىگە، تاغقا قاراپ باق. تاغنىڭكى ئۆزى ئۆز جايىدا تۇرغان بولسا، ئۇ چاغ مېنى كۆرىسەن، بولمىسا كۆرەلمەيسەن دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام ئۇ يەردە ھوشىدىن كېتىدۇ. ھوشىدىن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە كېتىدۇ. شۇ دەرھال مېنى تۆۋە قىلىپ، وأنا أول المسلمين. مەن بىرىنچى قېتىم مەن مۇسۇلمانلار قاتارىدا بولىمەن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا دەككە دېگەن گەپ، دېيىلىدۇ دەككەھۇ دېگەن گەپ بولىدۇ، زەلزەلەھۇ دېگەن نېمە ئۇ گەپ. يەنى دەككە دېگەن گەپ بولىدۇ، نېمە بولىدۇ؟ ئۈرۈۋەتتى دېگەن گەپ. يەنى مايا تىترىتىۋەتتى دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە فەلەمما تەجەللا رەببۇھۇ لىل جەبەلى جەئەلەھۇ دەككە. قىلدى ئاللا تائالا بۇ تاغنى دەككە قىلدى دېگەن گەپ، تەۋرەپ كېتىدىغان، مىدىراپ كېتىدىغان مۇشتاقچۇ قىلدى دېگەنچۇ گەپ دەيدۇ. يەنى پەدۇدىكنە، پەدۇككەتە، پەدۇككەتە دەككەتە ۋاھىدە دەيدۇ ئەنە. بۇ سۈرە ئەل ھەققىدە. بۇمۇ نېمە قىلىپ مىدىراپ كەتتى. تاغنىڭ ئۆزى قىيامەت بولغان مىدىراپ شۇ يەردە تۇرمايدۇ دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. دۇككىنە دېگەن گەپ، جەئەلەل جىبالە كەل ۋاھىدەتى. يەنى قىلىدۇ ئاللا تائالا تاغنى بىر تاغقا ئوخشاش، ھەممە بىر يەرگە يىغىپ ئەكىپ مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. قانداقكى ئاللا تائالا دېدى، ۋە ئەننەس سەماۋاتى ۋەل ئەرزى كانەتە رەتقەن. يەنى ئاسمان زېمىن بولغان ئىدى، ئۇ ئىككىسى بولدى رەتق، بىر-بىرسىگە چاپلىشىپ بىر بولغان ئىدى دېگەن ئايەت بار. ئانداق بولغاندىكىن ئاسمان بىلەن زېمىننىڭ ئۆزى، مانا بۇ زېمىن ئايرىلىشتىن بۇرۇن بۇ نېمە ئىكەن؟ بىركەن. شۇ ئاسماندىكى يۇلتۇزلار ئىچىدە ئىكەن. شۇنىڭدەك بۇ يەردە بۇ ئاللا تائالانىڭكى زېمىن ئىككىسى نېمە بولسا، دەككە بولسا دېگىنى، يەنى ئىككىسى بىر بولسا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېمىدى ئاللا تائالا كۇننە رەتقەن، كۇننە دېمىدى. كانەتا دېدى. ھەر ئىككىسى نېمە بولىدۇ؟ رەتتى نېمە بولىدۇ؟ دەككە بولىدۇ دېگەن گەپ. ھەر ئىككىسى بىر-بىرىگە كېلىدۇ دېگەن گەپ بولدى. رەتقا دېگەن گەپ مۇلتەسىقەينى. مانا ئايەتنىڭ ئۆزىدە بىز ئاسمان زېمىننى رەت قىلمىدۇقمۇ دېسە، بىر-بىرى چاپلىشىپ، يەككە-يەككە مۇشتاقچۇ قىلمىدۇقمۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋە ئۇشرىبۇ دېگەن، يەنى ۋە ئۇشرىبۇ فى قۇلۇبىھىمۇل ئىجل. مانا بۇ يەھۇدىيلارنىڭ قەلبىگە توپاقنىڭكى مېھىر-مۇھەببىتىنى ئىچكۈزۈلدى دېگەن نېمە گەپ؟ ئىچكۈزۈلدى دېگەن گەپ سەۋبۇن مۇشرىبۇن مەسبۇغۇن دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى قەلبىگە بويالغان كىيىمنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى كىرگۈزۈلدى. بويالدى كىيىمنى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، فەنبەجەسەت بىھىل ئەرز دېگەن ئىنفەجەرەت، يەنى يېرىلدى دېگەن نېمە گەپتە. ۋە ئىز نەتەقنەل جەبەلە دېگەن گەپ بۇ يەردە رەپەئنا دېگەن گەپ. تاغنى بىز كۆتۈردۇق. يەنى بىز ئۇ، مانا بەنى ئىسرائىل يەھۇدىيغا، مانا بىزنىڭكى ئەمرىمىزنى چۈشۈرۈپ، ئاشۇ يەردە مۇشۇنى نېمە قىل، ھەققاسىڭ بۇنى رەسمىي بۇنى تۇتۇپ ئەمەل قىل. ئەمەل قىلمىساڭ، ھەققاسىڭنىڭ تۆپىگە مانا تاغنى دۈم كۆمۈرۈۋاتىمەن دېگەن نېمە بار، ئايەت بار. مۇشۇ يەردە ئەمدى ئاشۇ يەردىكى، شۇ نېمە، شۇ ئايەتنىڭكى ئۆزى، ھە. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى نەتەقنەل جەبەلە دېگەن گەپ. يەنى تاغنى كۆتەردۇق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئادەملەر ھوشىدىن كېتىدۇ قىيامەت كۈنى. ھوشىدىن كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ بولىمەن، بىرىنچى ئادەمنىڭكى كىشىسى بولىمەنكى، مەن ئۇ ھوشىغىچۇ كېلىدۇ. ھوشىغا كەلگەن بىرىنچى ئادەم مەنچۇ بولىمەن. شۇنداق قىلسا مەن مۇسا ئەلەيھىسسالام بىلەن، مۇسا ئەلەيھىسسالام مېنى تۇتقۇچىدۇر، مېنى ئەرشنىڭكى پۇتلىرىدىن بولغان بىر پۇتنى تۇتۇپ تۇرغاننى كۆردۈم دەيمەن. ئاشۇ بىرىنچى قېتىم ئالغان ۋاقتىمىزدا. بىلمەيمەن، ئايا ھوشىغا كەلدىمۇ مۇسا مەندىن بۇرۇن ياكى مۇكاپاتلاندىمۇ مۇسا ئەلەيھىسسالامغا تۇر سىنا يېرىم ئارىلىدا ئاي تاغدا ھوشىدىن كەتكىنىگە. يەنى ئىككىنچى قېتىم مېنى ھېلىقى پۈتۈن جانلىقلارنىڭ ئۆزى ھەممىسى ھوشىدىن كېتىدۇ. يەنى ئۆلىدۇ. ئۆلگەن ۋاقتىمىزدا مۇسا ئەلەيھىسسالام قالدۇرۇپ قويۇشى. چۈنكى بۇ ھايات ۋاقىتتا مۇسا ئەلەيھىسسالام ئاشۇ ئاللانىڭ دەرگاھىغا كىرگەن ۋاقىت ھوشىدىن كەتكەن. شۇ بولدى دەپ مانا مۇسا ئەلەيھىسسالام ئۇ چاغدا ئۆزى ھوشىدىن كەتكۈزمىدىما ياكى ئۆلتۈرمىدىما؟ بۇنى مەن ئۇقمايمەن دەپ ئاللا پەيغەمبەر شۇنداق دېدى. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بەنى ئىسرائىل بولمىغان بولسا، گۆشنىڭ ئۆزى سېسىمايتتى. مانا بۇ قانداق سېسىغان دېسە، مانا بەنى ئىسرائىل، نېمىنىكى، بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزىگە ئاللا تائالا شۇ پەلەستىندە تۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ پەلەستىنگە ھەر شەنبە كۈنىنىڭ ئۆزىدە مانا بۇ بېلىقچۇ كېلەتتى. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالا بۇلارغا مانا بۇ تەرەنجىبىن، بۆدۈرگەن دېگەن نەرسىنىڭ ئۆزىنى بۇلارغا چۈشۈرتتى. ھەر كۈنى يەيدىغان شۇ يېمەكنىڭ ئۆزىنى تاڭ ئاتقان بىلەن كۈن چىقىشنىڭ ئارىلىقىدا بۇ يەرگە چۈشۈرۈپ ھەممە ئادەم يەۋالىدىكەن. بۇ بىر كۈنلۈككە يېتىدىكەن. يەتكەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلارغا دېيىلىدىكەنكى، سىلەر ھەرگىز بۇنىڭدىن ئېلىپ قالماڭلار، ساقلىۋالماڭلار، ساقلاپ قويماڭلار، ئەتە يەيمىز، يەنە يەيمىز دەپ بۇيرۇق قىلىدىكەن. بۇنى ئۇنىماي ئاندىن كېيىن بۇنى ئاپىرىپ ساقلايدىكەن. ساقلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاشۇنىڭ سەۋەبىدىن ئاندىن كېيىن ئۇنى سېسىپ، ئاندىن كېيىن بۇ جازانىڭ ئۆزى ئۇ يەر بىلەن قالماي، بەنى ئىسرائىلنىڭ يەۋاتقان، ئىچىۋاتقان نەرسە قالماي، پۈتۈن ئىنسانلارغا بۇ ئازاب مۇشۇنداق ئومۇم بولغانتى، دەيدۇ. ۋە ئەگەر ھاۋا بولمىغان بولسىتى، خىيانەت قىلمايتتى ھېچقانداق بىر ئايال ئۆزىنىڭ ئېرىگە زامانلاپ، بىللە ياشىغان مۇددەتتە ھېچقانداق نېمە قىلمايتتى، خىيانەتچىلىك قىلمايتتى. مانا ھاۋا ئادەم ئەلەيھىسسالام خىيانەت قىلىپ قويدى. خىيانەت قىلىپ قويغاندىن كېيىن مۇشۇنىڭكى سەۋەبىدىن شۇڭا ئەر-ئايال مەسىلىسىدە ئاياللارنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئېرىگە خىيانەت قىلىپ، گېپىگە ئۇنىماي، ئاشۇنداق كۆڭلىنى ئاغرىتىپ، ئاشۇنداق ئۇنى دەپ بۇنى دېگۈزىدىغان مۇشۇنداق ھالەت شۇ بولۇپ قالدى دەيدۇ. بۇ يەردە ئەمدى خىيانەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ نېمە، ھاۋا ئانىمىز ئادەم ئەلەيھىسسالامنىڭ نىكاھى تۇرۇپ باشقا بىر ئادەم بىر ئىش بولدى دېگەنلىك ئەمەس. بۇ يەردە بۇيرۇق ئۇنىماسلىق. يەنى بۇيرۇق ئۇنىماي قانداق قىلدى؟ مانا ئاللا تائالا ماۋۇ دەرەخنىڭ ئۆزىگە يېقىنلاشماڭلار دېسە، شۇڭا قانداق قىلدى؟ ئادەم ئەلەيھىسسالام قېچىپ ياغى دەرەخنى ئەكىرىپ، شەيتان ھەم ئادەم ئەلەيھىسسالامنىڭ ھاۋا ئانىمىزنى شۇنداق ئازدۇرۇش ئارقىلىق قىلىدۇ. قاندىكى ما دەرەخ، ئانداق دەرەخ، ما دەرەخ. شۇڭا ئاللا تائالا سېنى ۋەقەسىڭنى مۇشۇنداق يېمەڭلار دېگىنى، ئەگەر يەپ قالساڭلار پەرىشتە بولىسىلەر. سىلەر مەڭگۈ ئەبەدىل ئەبەد ئۆلمەيسىلەر. شۇڭا ئۇنداق بولغاندىكىن بۇنى يەپ بېقىڭلار دەپ، جەننەتكە كىرىپ بۇ شەيتاننىڭ ئۆزى، شەيتاننىڭ ئۆزى، شەيتان نېمە كىرگەن ۋاقتىدا، جەننەتكە كىرگەن ۋاقتىدا ئىلاننىڭ ئاغزىغا ئىچىگە كىرىپ بىر ئىش قىلىپ كىردى دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىپ ئازدۇردى. ئازدۇرغان ۋاقتىدا شۇنىڭ بىلەن ھاۋا ئانىمىز ئادەم ئەلەيھىسسالام مۇشۇ قىلىشقا ئارقىلىق، ۋاي يېسىلە، نېمىشقا بۇ خوتۇن كىشى شۇنداق بولىدۇ يا ئەمدى. ۋاي ئاسىل دەيمەن دېگەندە ئاشۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن شۇ ئادەم ئەلەيھىسسالام ماقۇل دەپ ئۇنى يەپ قېلىپ، شۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن مانا ھاۋا ئانىمىز مانا مۇشۇنداق قىلغانلىقى سەۋەبىدىن ئادەمگە يېمەيلى دېسە ئۇنىماي، شۇنىڭ بىلەن مانا تارىختا بۇيان ئەرنىڭ، ئايالنىڭ ئۆزى ئېرىنىڭ گېپىگە ئۇنىماي، ئۇنى خاپا قىلىشى، مۇشۇنداق ۋەيران قىلىپ، مۇشۇنداق ئاچچىقىنى كەلتۈرۈپ، مۇشۇنداق ۋارقىرىتىپ قىلىشىنىڭ سەۋەبى شۇ بولدى. بولمىسا، ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئورتاق مەنپەئەتى ناھايىتى جىق. بولمىسا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئۇرۇشىدىغان ھېچبىر نەرسە يوق. ھېچبىر نەرسە يوق. پەقەت شۇ كىچىككىنە بىر نەرسە بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاياللارنىڭ تەبىئىتى بەك سۇيۇق ھەم بەك ئىشتىك، ئالدىراڭ بولغاندىكىن، مانا بۇ ئېتىباردا ئالدىراڭ قىلىپ ئىشنى ئويلاپ بولالماي، شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن ئۆيدە جېدەل ماجىرا چىقىدۇ. بولمىسا ھەر ئىككىسى ئەقىللىك، مانا ياخشى ياماننى بىلىدۇ، پىكىر قىلىپ دېسە بولىدىغان گەپ. يەنە دېمەك، مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى، «ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننەللەزىنە زەلەمۇ مىنكۇم خاسسە ۋەئلەمۇ ئەننەللاھە شەدىدۇل ئىقاب» دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇ ئاللا تائالانىڭكى كېلىدىغان ئازابنىڭ ئۆزى بىر كىشى يا مەلۇم بىر ئىنسان بىر يەردە جىنايەت ئۆتكەزگەن بولسا، ئاللا تائالا ئۇنى ئازابلىمىغان بولسا، ئازابلايدىغان ئىرادە قىلغان بولسا، بۇ ئازابنىڭ ئۆزى پەقەت شۇ ئادەمگە ئەمەس. شۇ ئادەمنىڭكى ئۆزى ئەتراپىدا ئارىلاشقان ھەممىسىگىچۇ كېلىدۇ. بۇ بىر نېمە؟ قانۇنىيەت. بۇ نېمە ئۇ قانۇنىيەت؟ بابۇ توفانى مىنەس سەيلى. بۇ توپان سەيلدىندۇر. يەنى نېمىنىڭكى؟ توپان مانا سەيلىدىندۇر دەيدۇ. يەنى توپان دېگەن گەپ، ئەسلى تاپە يەتۇپۇ، تاۋاپەن، توپان دەپ كېلىدۇ، يەنى ئايلاندى. نېمە قىلدى؟ ئۇ يەر دەۋرە قىلىپ داۋاملىق ئايلىنىپ ئۇ يەرگە كەتمىدى. ھەممە يەرگە باردى دېگەن نېمە ئۇ مەنىدە. ئەمدى بۇ يەردە توپان دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بۇ نېمە ئېقىن. مۇشۇنداق يامغۇر ياغقاندىن كېيىن كەلگەن ئاشۇنداق كەلكۈندىن ئىبارەت بولغان ئاش نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ توپانچۇ دەيدۇ. بۇ توپان ئەسلى مەنىسى باشقا. ئۇ كەلكۈننىڭ ئۆزى توپانچۇ دېمەيدۇ. بۇ يەر نېمە ئۇ؟ مەجاز دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋە دېيىلىدۇ، كۆپ ئۆلۈمگىمۇ يەنە توپان دېيىلىدۇ. يەنى ئومۇميۈزلۈك ئاشۇنداق مىكروب، ۋىرۇس، ئاشۇنداق ۋابا تارقالغان ۋاقتىدا ئومۇميۈزلۈك ئىنسانلار بىراقلا ئۆلۈپ كېتىدىغان بىر ئىش بولىدۇ. ئۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە توپانچۇ دېيىلىدۇ. قۇممەلە دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇممەلە دېگەن گەپ، يەنى ئىمام بۇخارىي دەيدۇ، ھۇمنان. ھۇمناندۇركى ئوخشايدۇ نېمىگە؟ ھەلەمگىنىڭكى كىچىكلىكىگىچۇ ئوخشايدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قومىگە مانا ئوخشىمىغان، پىرئۆنلەرگە مۇشۇنداق ھەر خىل ئازابنىچۇ بەرگەن. ئىچىدىغان سۈيى قان بولۇپ كەتكەن، پۈتۈن بەدەن پىشتىپ كەتكەن، ھەر خىل جازاچۇ بولغان. شۇ چاغدا قۇممەل دېگەن نېمە دېسە، يەنى ھۇمنان دەيدۇ. ھۇمنان دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى كىچىك مۇشۇ بۆجەك، قوڭغۇزغا ئوخشايدىغان ئاشۇنداق ھايۋاننىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئەرەبچىدە ھۇمنان دەيدۇ. ھۇمنانغا ئوخشايدۇكى ئۇ ھەلەمنىڭ كىچىكى. ھەلەمنىڭكى نېمىسى؟ كىچىكى. يەنى ھەلەم دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاشۇ قوڭغۇزدەك، ئاشۇ كىچىكرەك نەرسىچۇ. يەنى پىشت دەيمىز. بىزنىڭ بەدىنىمىزگە نېمە قىلغان، بەدەندە بولغان نېمە دەيمىز ئۇنى؟ سىركە ۋە پىشتتىن ئىبارەت بولغان نەرسە ئەرەبچىدە قۇممەل دەيدۇ. ھەقىقۇن دېگەن گەپ، بۇ يەردە نېمە دېگەن گەپ ئۇ؟ ھەققۇن دېگەنچۇ گەپتۇ. يەنى ھەقىقۇن ئەلەييە دېگىنى، ماڭا ھەقىقتۇر دېگەن گەپ، ماڭا ھەقتۇر دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. سۇقىتە دېگەن گەپ، ۋەلەمما سۇقىتە فى ئەيدىھىم. ئۇ ۋاقىتتا چۈشۈرۈلدى ئۇ ئۇلارنىڭكى قولىغا. چۈشۈرۈلدى دېگەن گەپ. نېمە دېگەن گەپ دېسە، سۇقىتە دېگەن گەپ. بىر كىشىنىڭ ھەممىسىگە پۇشمان قىلدى، ئۇنىڭكى چۈشۈرۈلدى بۇ ئادەم ئۆزىنىڭ قولىغا. يەنى مانى قىلماڭ، ئەتمەڭ، مانى قىلىڭ دېسە ئۇنىماي، ئاخىرىدا ئۇنى قىلىپ، ئاندىن پۇشمان قىلىدۇ. پۇشمان قىلىپ، ئاندىن بۇ ئادەم ھەممىدىن خەير ۋەيران بولۇپ، شۇڭا ئۆزىنىڭ قولىغا چۈشۈپ، ئۆزىگە چۈشۈپ، شۇڭا ۋەيران بولىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە سۇقىتە دەيدۇ. چۈشۈرۈلدى بۇ ئادەمنى، يەنى پۇشمان قىلىپ، ئۇنى ئۆزى دۈم چۈشتى دېگەن نېمە گەپ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. سۇقىتە دېگەن مەنىچۇ شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.